إذا الشعب يوما أراد الحياة فلا بد أن يستجيب القدر، ولا بد للليل أن ينجلي، ولا بد للقيد أن ينكسر، ومن لم يعانقه شوق الحياة تبخر فيها واندثر، ومن لا يحب صعود الجبال يعش أبد الدهر بين الحفر. ومن تعبد النور أحلامه يباركه النور أنا ظهر. أصوات and specifically our beloved نبيلة مانجو. We decided to put together this concert in haste. We needed this concert. We needed this concert to celebrate the emotional outburst from the depth of our heart, coming from breaking the walls of silence that have been built within us over decades and decades of oppression. A long-awaited cry that bellowed through the earth, sparkled by a simple man, Tunisian man, Mohamed Bouazizi. His fire roared into countries that longed for pride and freedom. Today, we also gather to mourn the youth who are being killed relentlessly, brutally, inhumanly in Libya. We come together to mourn the martyrs from Tunisia and Egypt, to mourn the martyrs who are giving up and losing their lives daily to bring back basic rights in Bahrain, in Yemen, in Palestine, in Iraq, and in Madison, Wisconsin. So to help us celebrate tonight, please welcome with me Aswat musicians. It gives Zawaya and Aswat great honor to have Mr. Omar Abbad as our director this season from Jordan. نموت ونموت ويحيا الوطن لتكوي السماوات.
Yeah.
مشيت بالشوارع شوارع القدس العتيقة قدام الدكاكين بقيت من فلسطين حكينا سوا الخبري عطيوني مزهري قالوا لي هيدي هدي من الناس الناطرين ومشيت بالشوارع شوارع القدس العتيقة وقف ع باب بواب صارت وصرنا صحاب عينيهن الحزينة من طاقة المدينة تاخدني وتوديني بغربة العذاب كان في أرض وكان في دين عم بتعمر عم بتعمر تحت الشمس وتحت الريح صار في بيوت وصار في شبابيك عم بتزهر صار في ولاد وبإيديهن في كتاب وبليل كله ليل سال الحقد بفيت البيوت والإيدين السودا خلعت البواب صارت البيوت بلا أصحاب صارت البيوت بلا أصحاب بينن وبين بيوتن فاصل الشوك والنار والإيدين السودا عم صرخ بالشوارع شوارع القدس العتيقة خلي الغني تصير عواصف وهديل ويا صوتي ضلك طاير زوبابي هالضماير خبرهن عاللي صاير بلكي بيوع الضمير يا صوتي ضلك طاير زوبابي هالضماير خبرهن عاللي صاير بلكي بيوع الضمير خبرهن عاللي صاير بلكي بيوع بلادي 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 اليمن أحييك يا موطني مدى الزمن بلادي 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 اليمن أحييك يا موطني مدى الزمن أحيي الرجال الذين لهم رصيد النضال في نصر اليمن رصيد النضال في نصر اليمن فقد حطموا القيد في ليلة به الظالم بات رهن الكفن فقد حطموا القيد في ليلة به الظالم بات رهن الكفن أزاحوا ستار الظلام الذي على الشعب كان يثير الحزن على الشعب كان يثير الحزن وإنا جميعا سنمضي على قتال الأعادي طول الزمن وإنا سنمضي جميعا على قتال الأعادي طول الزمن لنا النصر والموت للظالمين
وكل عميل خان الوطن وكل عميل خان الوطن بلادي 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 اليمن أحييك يا موطني مدى الزمن أحيي الرجال الذين لهم رصيد النضال في نصر اليمن رصيد النضال في نصر اليمن وأخذي منا وثيقان العهود إننا
إسلامي إسلامي طول المدى إننا نقول بنا ليبيا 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 يا بلادي أنت ميراث حررنا وحررنا الوطن ليبيا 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 I think Aswat is a good representative of the Arab community. It's very accepting, it's very inclusive. It's a family. This particular concert really is a salute to the uprisings that we've been seeing and witnessing in the Arab world. I feel optimistic mostly. Change was bound to happen at some point, and I think there's a huge momentum now that we need to basically ride and hopefully implement more changes for the good of us and for the good of everybody in the world. I'm excited especially because I feel like my homeland, Egypt, has finally found its voice. Egypt changed, there's no question about that. You feel it in the street, you feel it from the people, from children. Never felt that I have hopes as much as I have now. Many, many years of waiting that moment of freedom, now it's here. It's a very exciting time. I mean, I've been living in two time zones for the last 2 months. Very exciting times to see, all the people of Tunisia and the Middle East standing up for their rights and fighting for it. The revolution is not contained to one country, and it can't be, because these people are our neighbors and we share our cultures, and it can't be just one single nation. It has to be all of us together. It's a time where I have never felt more proud, more connected, more alive for being Tunisian than I have lived through the last few weeks. The song Biyaray Hesab Bladi is really, really cool to me because it's one of those songs that I grew up with. So I used to listen to it all the time at home, during wartime, during peacetime. To have it sound by someone who's not Lebanese also means a lot more to me, because it means that the song did not only affect me as a Lebanese, but also lots of other Arabs. Well, the national anthem, of course, I had goosebumps. So it's definitely touched me. The one message that I would love to resonate in the souls and hearts of every Arab youth is that believe in yourself. I would say thank you for inspiring the rest of the world, and thank you for making me proud of being an Egyptian, and thank you for sacrificing and for being brave and being intelligent and inventive and brilliant and beautiful. They just changed the face of the planet, and I want to say thank you. They made us really proud by representing this very peaceful image of the Arab individual. They just went out and showed the world that they could be peaceful, organized, and that they have aspirations just like everybody else in the world. 5 years from today, I hope that the youth have a brighter future, that the country has a true democracy, and that equality comes to the nation as well as freedom. I'm hoping to go back there and be really proud. Yeah.
يا سواعد عربية
Yahya Shah. Yahya Shah. Yahya Shah. زاحف لانتصاراتك يلي حياتي المجد حياتك وطني زاحف لانتصاراتك يلي حياتي المجد حياتك
في فلسطين وجنوبنا الثائر حنكمل لك حرياتك في فلسطين وجنوبنا الثائر حنكمل لك حرياتك احنا وطن يحمي ولا يهدد احنا وطن بيصون ما يبدد وطن المجد يا وطن العربي وطن حبيبي وطن الأكبر ورا يوم أمجاد تكبر وانتصاراته قال يا حياته وطني بيكبر وبيتحرر وطني وطني فجرك الوليدي توهج النار في القيود سمعت في فجرك الوليدي توهج النار في القيود وبيرق النصر من جديد وبيرق النصر من جديد يعود في ساحة الرشيد بغداد يا قلعة الأسود يا كعبة المجد والخلود بغداد يا قلعة الأسود يا كعبة المجد والخلود يا جبهة الشمس Thank you.
مصر التي في خاطري وفي فمي وأحبها من كل روحي ودمي مصر التي في خاطري وفي فمي وأحبها من كل روحي ودمي أليت كل مؤمن بعزها يحبها حبي لها بني الحمى الوطني من منكم يحبها مثلي أنا مثلي أنا أحبها من روحنا من روحنا ونفتديها بالعزيز الأكرم من عمرنا مهند ما شاء الله. Thank you.
اسمحولي احكي بالعربي واقول مساء الخير وشكرا لحضوركم جميعا. بحب اشكر الفرقه الموسيقيه الشباب والصبايا العازفين والمطربين على راسهم الاستاذ عمر، نسمع له زافه كبيره تعبوا معنا كثير. بدي اشكر حبيبه قلبي نبيله اللي اتاحت لي الفرصه اكون معكم اليوم، وان شاء الله نقدم شيء يعجبكم يا رب. شكرا لحضوركم مره ثانيه. لكنه رغيب في
اكبر رحيم سودة عيونك لا تسبلين عش جمالك بر حميم حالي حالي حال وانا بالي بالي بال حالي حالي حال بالي بالي بال وحالي حالي حال بالي بالي بال حالي حالي حال بالي بالي بال طب حالي حالي حال وانا بالي بالي بال حالي حالي حال بالي بالي بال وانا حالي حالي حال الأرض بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي وقول الله إن الفجر لمن صلى الأرض بتتكلم عربي وقول الله إن الفجر لمن صلى ما تطولش معاك الله الأرض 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 بتتكلم عربي الأرض بتتكلم عربي الأرض الأرض بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي ومن حطين ترد عدا وتسف فلسطين ومن حطين ترد عدا وتسف فلسطين أصلك مية وأصلك طين الأرض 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 بتتكلم عربي الأرض بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي الأرض الأرض بتتكلم عربي الأرض بتتكلم عربي بودوشو فرع اللي هب الفور بودوشو الفرع اللي هب الفور لأجل الجذر يشم الضوح الأرض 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 بتتكلم عربي بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي ولا ترتاح
واصل كسيل للمكتاح الأرض بتتكلم عربي ولا ترتاح واصل كسيل المكتاح فتحك يا عبد الفتاح الأرض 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 بتتكلم عربي بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي الأرض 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 بتتكلم عربي الأرض الأرض مصر يا أم العجايب
شعبك أصيل والخصم عايب خلي بالك من الحبايب دون أنصار القضية Everybody nag on Nabila to come sing with us. Baby.
يا بلادي عالشمس المالي
شكرا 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 جزيلا.